إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ رَشَدَ وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ وَغَوَى وَلَا يَدْرِي اللَّهُ شَيْئًا إِلَّا نَفْسَهُ اللَّهُمَّ صَلِّ عَلَى مُحَمَّدٍ وَعَلَى آلِ مُحَمَّدٍ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة قافزة رافعة إذا رجت الأرض رجا وبست الجبال بسا فكانت هباء منبسا وكنتم أزواجا ثلاثة وأصحاب الميمنة ما أصحاب الميمنة والسابقون السابقون أولئك المقربون اللهم ارحمنا بالقرآن العظيم اللهم اشفنا بالقرآن الحكيم اللهم ارحمنا وارحم أحوالنا اللهم ارحمنا وارحم أحوالنا اللهم احفظنا واحفظ إيماننا اللهم اهدنا واهدي أولادنا اللهم اهدنا واهدي أولادنا اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم اغفر لنا ولوالدينا اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا الا ما علمتنا يا
ودود يا ذل العرش المجيد ويا فعال لما يريد يا شافي الأمراض اشف أمراضنا يا شافي الأمراض اشف أمراض الحاضرين الغائبين يا دافي البليات ادف بلياتنا يا قاضي الحاجات يا قاضي الحاجات اقضي حاجاتنا اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك واغننا بفضلك عمن سواك يا حي يا قيوم يا ذا الجلال والاكرام اللهم ارحمنا اللهم احفظنا اللهم اغفر لنا يا ستار الايوب استر ايوبنا وصلى الله على النبي وعلى اله وصحبه اجمعين امين يا رب العالمين بشمار حمد الثناء تعریف تحمید تقدیس از ازل تا ابد کائنات کس لا شریک معبود برحقس یسند اسم گرامی نام نامی حضرت اللہ جل جلالہ جل شانہ لا شریک خالق مالک رزق رسان مشکل کشا فریاد رس یاری کرن وول بے سہارن سہار دن وول پتھر پیمتن تھود تلن وول نا امید والین ہنز امید گنڈن وول یم لوک دنیا کے لوکو پریشان چھ کرمت یم بیمار دنیا کے ڈاکٹروں پریشان چھ کرمت تمن تہ شفا بخشن وول حضرت اللہ جل جلالہ جل شانہ سو معبود برحق یہ سون ایمان یل رب العالمین یسن چھ کانس خیر ساری کھوت بوڑ خیر گوس تس چھ دینک فہم دیوان ات پہ گھے اللہ تعالیٰ سن شکر بیان کرن یمس انسانس سمجھ آو لا شریک حضرت اللہ جل جلالہ جل شان من یرد اللہ بہ خیرن یفقہ فی الدین یور ان والو میانو بزرگو عزیز جوانو ہمشیرو میانو محترم سامعینو یہ ازو نا ہلکہ تہ نیون لکٹ کت سمجھن یمس سمجھ آو توحید حضرت اللہ جل جلالہ سٹھا بوڑ خوش قسمت عظمت وول انسان یعنی یوتا راشک توحید گسس آسن اگر اللہ تعالیٰ کانس متعلق یچ امس دنیا مز واپس نیون دنیا کن تمام ملکن ہن آرمی انو دپوک امس بہو راش دنیا ساری بڑی بڑی مولوی صاحب انو دپوک ہے امس بیتو تا یتن شاندس پیٹ پرنی چاہے جائز کلمات پروا یا ارچ ناجائز تی پرن مگر سب دیتی یہ فوصلہ آئیسی از دربار حضرت اللہ دوپہر کس آفتاب سے کان شک کرنچ گنجائش آئیسی ات عقیدس ازو کان گنجائش باقی تھا یہ رب العالمین چھ خیر و شرک مالک یہ رب العالمین چھ پریشان حالن ہنز پریشانی دور کرن وول ہسپتالن اندر بیمارن متعلق اولادن متعلق مالن ماجن متعلق یل پریشانی لاحق گسن کہوئی نی پریشانی دور کرن وول مگر یک جنبش
اکی اشار ست بدلاون حالات حضرت اللہ جل جلاله یس پریشانی او تتائیں گمن ہند امبار ہیت آسن یہی پریشانی چھ خوشین ہندین سمندرن اندر بدلن یہ کس بدلاون ہو امی یجیب المزتر ازادا کس شو یس چانس فریادس تمسات واتی ہے یل چی بے قرار شکاسن بزرگ بہت ہی تو ایسی میں خود زیادہ تجرب مگر شرط لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ بس اکوئی معبود برحق یہی چھ معبود یہی چھ خالق باقی چھ ساری فنا سپدن وول یہی چھ موجود روزن وول باقی چھ ساری رخصت سپدن وول اس اکھ روزن وول چھ یہ روز ہمیشہ انشاءاللہ تمام امس بغیر چھن روزن خاطر آمت چاہے تم بڑی کھوت بڑی مخلوقات ہسن انسانی ساری کھوت تھد مخلوقات نہ ملائکین مقربین ہسن حضرت جبریل امین ہسن علیہ السلام جبرائیل تمام فرشتن ہن سردار مگر روزون چھا حضرت اللہ جل جلالہ اور قرآن مجید چھ تسند کلام یہ چھ امس پود کرن وول سند صفت یس سانین دادین ہند دوا بنی عمل پیرا سپدن سٹھن مز ٹوٹ سردارن مز سردار چرمتین مز چورمت نبی اکرم صلی اللہ علیہ وسلم سورہ کہف آیت قل انما انا بشر مثلکم یوحا الیہ تو فرمائیو حض امتس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا بشر مثلکم بچس بحث بشر تہی ہو بشر البتہ فضیلت دسم رب العالمین یوحا الیہ مے کن چھ سہ پن وحی کرن نازل الہام کرن ہدایت سوزن بیئی انما الہکم الہ واحد بے شک کان شک نہ اس اندر تہ سارنی ہند معبود چھ معبود برحق حضرت اللہ یمن آئین ست سورہ کہف کن فمن کان یرجو لکا ربہ پس یمس پسند ملاقات کرہا رب العالمین ست بہ سپدہ تہد دیدار ست مشرف فل عمل عملا صالحا تس ون رب العالمین نیک عمل کر سا ملاقات سکھ منتظر نیک عمل کر ولا یشرک بعبادتہ بعبادت ربہ احدا مگر شرط چھ ان شریک ٹھہرائیہن عباداتن اندر ان اتھ دارک ان کعب بغیر طواف کرک اندو اندو پھیرک کن جائے مسجد نبوی استن صاف توحید ازو بوزن ان دست دراز کرک رب العالمین اس ورائے ان توجہ پنن دلک ڈلی پھلن تما کرہم کہ نہ کاچھ نہ کرنو کاچھ نہ الہ صرف حضرت اللہ جل جلالہ جل شانہ ولا یشرک بعبادت ربہ احدا مسلم شریف صحیح حدیث انا اگنی شرکائی بچس دور تمہ نش بچس بیزار تمن نش یم لوک میانس ربوبیتس وحدانیتس الوہیتس شریک چھ ٹھہراون بچس تمن نش دور من عمل عملا اشرکت معی فیہ غیری
Çedisi kadisi bazabani durfişani Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem yani yiçü kalamullah Rab parmağın bu şuz bezar timenliş bu şuz dur timenliş yim mesid kaşı şerik tahrayın ya amla kayren tis yatmaz mesid bey kaşı kayren şerik he gaz kurmek havalı kodayıstı beyvenin beykatı sığıt bezarsız bitimelniş dursuz bitimelniş taraktohu ve şirkohu süsen travan beytasın diye şerik tarav demiş şu zaman neer yasya unut mesut beyka neer temsi goksu meçeni çayın zorurat ki maşallah emsi Allahu Teala sin tarih ye sori din vatno Hazreti Resul rahmeten sallallahu aleyhi ve sellem hacetul vida hasander tabrani ke havale hadis amut la nabi ya badi wala ummatan badukum me patne ka nabi na yemi ummat pat bey ka ummat مے پتن کا نبی یم امت پتن کا بیاق امت خاتم النبین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور خاتم الامہ فی یہی امت مرز صاحب امت چلن اسود انسی سن امت چن تم چھ اپزیل تم چھ دجال برحق خاتم النبی جناب محمد رسول اللہ فرماون حجت الوداع سندر یم ساتھ فرمو ہے بشس اخری پیغمبر تو چھو اخری امت ثم رفع يد يديه ام پت تلخ پنن دست مبارک انگشت مبارک آسمان اسکن رب العالمین اسکن فرمو ثم قال اللهم اشهد ربا گوار اوز بشو سیلان یمن بروٹ کنی کرن خاتم النبیین آسنک تو یہ ہیں جی آخری امت آسنک انی قد بلگت میں وات لوگ تی سوری یہ چا میں نازل کرت سین بے سین توم نکی ربا وائلن ہے توم نکی سارنگ وائلن ہے توم نکی اکسی زنگ پر کھڑا روجت انگیج من مشید من ڈسکو ڈانس کرن والن ہے خدا صاحب ہاوانیو تیل فرمائی ہے اتی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی قد بلگتو میں وات نو تی سوری یہ چا نازل کرتم یہ تی من تی جواب دبن ہے اہن سا قرآن گو پوزی حدیث گو پوزی ارچ دبن ترہت شیٹ کت چھ ارچ دبن امی علاو تی شو بیئی کین سکا تی شو بیئی کین پایت تیم پت وارسی شاکن فارسی چھ کہ ہی تو نصوری رسول کریم صل اللہ علیہ وسلم یعنی مٹی او سکے وات نو کے حکم دین مٹی او سکے وات نو کے حکم دین یہ تموے حق رسالت کر ادا یہ تموے حق رسالت کر ادا یا یہ رسول اے سانی عظمت والی پیغمبر بلغ ما انزل الیک من ربک تی سوری واتناو حض تی باو حض تمک تبلیغ کر حض تی ہچناو حض لوکن یہ تو ہی نازل کرو رب العالمین یس دبی امی علاو تی شکے تو ہی مون تیل محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اوی سونی ایمان اللہ تعالیٰ سنس محبود آسنس پت بے شمار درود اللہ تعالیٰ سن رحمت فضیلت برکت رافت رفت برزات اقدسی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ درود چھ بہترین وزیر اشو میں تو وارہ ہے لیٹ ورم تو بشس مطمئن مکلیو اس زمان آن قدا بشکست و آن ساکی نمند
Gaytim lukim da bana ve ehli hadisini durud manın. Şu aynı durud inşallah. Albatı durud se suymanın yüzdrav az zabani durfişani Muhammed Resul. Sallallahu aleyhi ve sellem. Or yay durud se manın bod vazif. Mă sutai barha un mut doqua doil tajrub chum gasan beishus yasan toy ta watnaun rashak akid kosa baj pareshani asin kasrat san paryu durud zarur div najat rabbul alamin zarur kari timan mushkilan asan rabbul alamin zarur kari shifa rabbul alamin timan bemar tim pareshani kari dur hazrati allah jalla jalaluhu Hamdu salat durud pat mozas samin Surah Waqi ke ibtidai ayat karime tilawat Surah Waqa Lafz Waqa go sabdan ul hone wala yani qiyamat ugdo qiyamatuk aknaav chu Waqa yani yus do yus waqt zarur Waqa sabdi Ami sura sharifuk zamane nuzul shu makki zindagi hun wasti daur mantav yel nubuwatuk elan go pashawari pat go ye sura sharif nazil hazrat rasul rahmatas sallallahu alaihi wasallam yani makki zindagi hun wasti daur agaz sandar ozgol lokal tauhid samjavun Risalatas kun daawat din Vai osuk fikir tarun he Zorur shu Sudohin wol The day of judgment yath vanav Yemi do prath kami hund badal tai ratun shu Yene qiyamat khol naki osuk bayan karin Ti surah sharif kur nazir rabul alaminan Amik markazi mazmoon Yani niçor kya çaymi Surah-i Şerif ki nazil sabdanuk Yani kıyamatik tim halat Tim vakat Amalın hun jaza Galat amaliyen hun saza Lukan tayim zihen nişiyin karin Lukan samjavun ki rısal amalın hun Badlı kitpör di Allah-u Teala Bad amaliyen hun saza kitpör di Allah-u Teala Dönmeni çizden iman İşe emi Surah-i Vakuhuk merkezi mazmun niçor Ek sahabiyen kor arz Dar kıdmeti Hazreti Resulullah Sallallahu aleyhi ve sellem hataz Kya huvaje Tiji san ch tunjis roi mubarak aspet moye mubarak safed sabdan yakdam has roi mubarak aspet tun moye siya safedi andar tabdil gasan ye kya waje farmaye ki yaro surah hudan budros surah waqahan budros surah mursalatan budros Yaman kiyasan suran hun naavav yan Amma yatasalunan Onun bujar Kya haz vaje Yaman suran andar suna Kayamatik vakat halat bayan karan Rasul-i Kareem Sallallahu alayhi wa alihi wa sallam Or ami suray sharif chi yisa ahmiyat Tirmizi ki haval shamut rewaayta sandar Yus musliman man kar aha kulla laylatin it par ada riwayatan andar shamna surah mulk shangnu binot parnas varya fazilat karun fursat isai por surah waqa yus predo shamna sais paran gurbat ki wajah phak lages na za Bago mola asas nu kun saat phakai roz padafe padam surah waqa ki gurbat ki wajah phak lages na yani gurbat dur karnuk iqtisadi halat behtar banavnuk ak zari surah waqa huk tilawat pata par amal para sabdanish koshish Hazrat Abdullah ibn Masud رضی اللہ تعالی عنہ
خبر تۄہہِ چھا پتہ یہِ اوس مکے شریٖفُک مشہوٗر پہل کوٚٹ پہل حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اسلام نِش واریاہ دوٗر اَکہِ دۄہ چھُ یہِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہٕ ابوٗ بکر صدیٖق رضی اللہ تعالیٰ عنہ کوٚتام پایدل سفر نِوان پہاڑو کِنۍ ہٲیِن بار بار اللہ تعالیٰ تِم مُقدس جایہِ تَتِکۍ پہاڑ تہِ چھِ مُقدس مگر یٲری کَرن نہٕ یٲری کَرَن وول چھُ حضرت اللہ اکثر ییٚلہِ یِمن جایَن واتان چھُ اِنسان بہٕ ییٚلہِ گژھان چھُس دَپان چھُس تَمہِ دۄہ کیٛاہ آسہِ یہِ حالات اَکھ چیٖز چھُس بہٕ لَبان پَنُن اندازا چھُ مےٚ یہِ ہیٚکہِ غلط تہِ ٲسِتھ بہٕ دَپان کَم از کَم یِم پہاڑ چھِ تِمَے یِمَن کُن پَنٕنہِ چشمہٕ تُجمَژ آسن رسولِ کٔریٖم یِمنٕے پہاڑَن کُن آسہِ ہن چشمانہِ مُبارک تُلان یِموٕے پہاڑو پٮ۪ٹھ آسہِ ہن پایدَل سفر کَران دِنہٕ خٲطرٕ راتھ دۄہ حضرت ابوٗ بکر صدیٖق رضی اللہ تعالیٰ عنہ سۭتۍ کوٚتام گژھان تھکاوَٹ سفرٕچ ابوٗ بکر صدیٖقَس فرمووُکھ کَتٮ۪ن چھُ یہِ پہل کوٚٹا اَکھ أمِس دَف تہٕ اَسہِ دِتہٕ اِجازت کٲنٛسہِ ژھاوجہِ ہٮ۪مہو أسۍ دۄد أسۍ چھِ مُسافِر تھٔکۍمٕتۍ ابوٗ بکر گوٚو دوٚپُن أمۍ حظ کوٚر اعتراض دوٚپُن یِم چھِنہٕ مےٚ پنٛنہِ ژھاوجہِ کینٛہہ بلکہِ چھِ یِم اقبابِنہِ محیٖط سُنٛد کھیوٚل یہِ اوس زبردست کٲفِر تہٕ دُشمنی اِسلام مشہوٗر کٲفِر ییٚمہِ ووٗنٛٹہٕ سٕنٛز وُجِر ترٛٲو مُقدس شانَن پٮ۪ٹھ اَکہِ دۄہ رسولِ کٔریٖمَس صلی اللہ علیہ وسلم أمۍ سُنٛدُے اوس کھیوٚل دوٚپُن أمۍ حظ کوٚر اِنکار دوٚپُن أمۍ ہے بہٕ دِمہٕ ہاو مگر مےٚ چھِنہٕ یِم پَنٕنۍ ژھاوٕنۍ گوٚو پہل تہِ چھُ دیانت دار اوسمُت دوٚپُن نہ مےٚ چھُنہٕ اِجازت یِم چھِ لُکہٕ ہٕنٛدۍ فرمٲیِس ابوٗ بکر بیٚیہِ گژھ دَپُس سۄ ژھاوٕج ہاوُن یۄس نہٕ دۄد دِونٕے آسہِ پیمژٕے آسہِ نہٕ أسۍ منٛگو رۄبَس أمِس ہٮ۪مو دۄد ابوٗ بکر صدیٖق رضی اللہ تعالیٰ عنہ ووٚن یی پہل کٔٹِس أمۍ ترٛوو اَسُن دوٚپنَس اَتھ مےٚ تہِ کیٛاہ اعتراض یہِ چھو ژھاوٕج اَکھ اگر دِیوٕ دۄد تہٕ چیٚتو عشا کٔرِتھ ابوٗ بکر فرماوان یُتھُے پَنٕنۍ نبوتٕکۍ دستہِ مُبارک ژھاوجہِ ہِنٛدٮ۪ن تھَنَن پٮ۪ٹھ لٲگۍ رسولِ رحمتَن سُنٛد زَن ٲس یہِ اَمی ساتہٕ پیٛامٕژ سَتہٕ پیٛاوَل ٲس زَن اَمی ساتہٕ أمۍ سٕنٛدۍ تھَن أمۍ سُنٛد وُے آو دۄدٕ سۭتۍ بٔرِتھ پان تہِ چوٚو اَسہِ اور بیٚیہِ دیُت أمِس پہلِس تہِ یعنی معجزَے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانہٕ تہِ چھو أمِس تہِ دِتُکھ یہِ نوجوان پہل کوٚٹ گوٚو تعجُبَس اَندَر دوٚپُن یہِ کیٛاہ چھُس بہٕ عجیٖب چیٖزا وٕچھان یہِ لوٚگ عرض کَرنہِ دوٚپُن ہَتہٕ حظ بہٕ رَلہٕ ہا تُہٕنٛدِس جماعتَس سۭتۍ بہٕ تہِ حظ رَلہٕ ہا تُہٕنٛدِس جماعتَس سۭتۍ آواز ٲسٕن بوٗزمٕژ مَکَس اَندَر چھِ اِسلامٕچ آواز گونٛجیمٕژ مگر مُلاقات اوسُس نہٕ گوٚمُت با حضرتِ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم عرض لوٚگ کَرنہِ اَتھ حظ مےٚ کٔرۍتو پنٛنِس جماعتَس اَندَر شٲمِل اَمی ساتہٕ فرمٲو أمِس رسولِ رحمتَن صلی اللہ علیہ وسلمَن اِنَّکَ اَنتَ غۄلامُن مُعَلَّمُن ژٕ گژھکھ آسُن بَڑٕ چالاک تہٕ دانا لٔڑکہٕ ژٕ چھُکھ بَڑٕ چالاک تہٕ دانا لٔڑکہٕ عقل منٛد نوجوان چھُکھ ژٕ سپدیو حلقہٕ بگوش اِسلام پوٚرُن اشہدُ ان لا الہ الا اللہ و اشہدُ ان محمدن عبدُہُ و رسولُہُ پہل کوٚٹ بُنیٲدی مگر اِنَّکَ اَنتَ غۄلامُن مُعَلَّمُن ژٕ چھُکھ بَڑٕ چالاک لٔڑکہٕ بَڑٕ دانا لٔڑکہٕ کٔلمہٕ پوٚرُن اِسلامَس اَندَر سَپدیو دٲخٕل اَکہِ دۄہ فرمو رسولِ رحمتہ صلی اللہ علیہ وسلمَن ہے کانٛژھا گژھیا ہٮ۪متہٕ وول جوانا با ہٮ۪مت جوانا گژھیا جُرت منٛد جوانا یُس قُریشَن گژھِ کعبہٕ کِس آنٛگنَس منٛز پَرنایَکھ قۄرانہِ مجیٖد
یعنی بوزنایق تتن کری کرت قران مجید تلاوت کری قران مجید کوش کرن جرت مگر عبداللہ بن مسعود و تھود تبنا نا یا رسول اللہ صلی اللہ علیہ والہ وسلم بہشوس ام پت گو تو کعبہ کے ساتھ قران مجید تلاوت کرن اتن کوش کرن جرت امس مقابل عرائی کرنچ یشوس بو مونتای وارن سورہ واقعہ کین فضیلتن اندر فضائلن اندر یوہی بنو پت پنس خلافت اس دوران حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کوف گورنر پت بنو یہ کوف گورنر بنو عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ پن زمانہ سندر مگر حضرت عثمان کم تائیں وجہ کی وجوہات چھن تاریخن لکھمت تم کر یہ معزول آئیت تم کر یہ معزول آئیت انہوں واپس امیس گئی دشمن کفار گئیس بے بے گئیس دفیس ہے چاک معزول کرن اس روزو چسد اس کرو لڑائی چانی بدل امیر المومنین سۭتۍ ژےٚ سۭتۍ آیہِ زیادتی کرنہٕ أمۍ دوٚپُکھ بہٕ ہٮ۪کہٕ نہٕ امیر المومنین سۭتۍ دُشمنی مُقابل أمۍ زون مُنٲسِب بہٕ اوسُس تن تہِ اسلامٕچ خدمت کران برایہِ رضایہِ حضرتی اللہ گورنر آس واپس بُلاونہٕ عام صحابن اندر شٲمِل بہٕ کرٕ وٕنہِ تہِ اسلامٕچ خدمت مگر مُقابلہٕ آرٲیی کرنہٕ کینٛہہ اقتدار خٲطرٕ پنُن ایمان کٕننہٕ جماعت کٕنن نہٕ آز چھِ کم کم چیٖز سپدان اقتدار خٲطرٕ أمۍ دوٚپ نہ بہٕ چھُس ٹھیٖک مُنٲسِب زون امیر المومنینن بہٕ اوٚننس واپس بہٕ روزٕ بدل بہرحال کینٛہہ کالا گوٚو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ أمِس ٲس کُنیت ابو عبداللہ تہِ أمۍ وُچھ خابس اندر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم بیدٲری ہِنٛدِس حالتس اندر اوس ٲستٕے مگر بیمارِ منٛز وُچھُن خابس اندر پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم یِہنٛدِس خدمتس اندر تہٕ فرمٲیس اے ابو عبداللہ ژےٚ چھُے تکلیٖف یعنی مٲنِو مِزاج پُرسِش کٔرٕس خابس منٛز رسول کریٖمس ژےٚ چھُے تکلیٖف وَلہٕ مے نِش وۄنۍ یہِ مے نِش یہِ چھُس خابس اندر فرماوان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم خواب وٕچھنہٕ پتہٕ ووٚنُن پننِس عیالس پننٮ۪ن یارن دوستن دوٚپنکھ مےٚ ووت وقت نزدیٖک دُنیا منٛز نیرنُک پنٕنۍ محبوٗبن دوٚپُن بہٕ چھُس یہِ انتظار کران وۄنۍ یہِ مے نِش کم خۄش قٕسمت حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ شخصا اکھ اوسُس امہِ ساتہٕ برونٛٹھ کٔنۍ أمسٕے ووٚنُن یہِ خواب دوٚپنس ہے مےٚ چھُ باسان وۄنۍ چھُ دُنیا منٛز نیرنُک وقت قریٖب شاید ما آسکھ ژٕ ییٚتہِ توٚتَتھ تانۍ یوٚتَتھ تانۍ مدیٖنَے طیبس اندر میون جِنازٕ وۄتھِ برابر اوس یہِ راوی کران بیان برابر روٗدُس بہٕ توٚتانۍ أتۍ ییٚلہِ مےٚ بوٗز عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ درٛاو دُنیا منٛزٕ بہٕ تہِ سپدیوس شٲمِل تتھ جنازس اندر اوے ووٚن أکۍ صاحبن دوٚپُن صحابا کی عظمت نبوت سے پوٗچھو صحابا کی عظمت نبوت سے پوٗچھو ہے کیا شے نبوت صحابا سے پوٗچھو نبوتُک مقام ٲسۍ سمجھان صحابے کے بار تہٕ صحابن ہُنٛد عظمت اوس زانن محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دپان حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ییٚلہِ بوٗز عبداللہ بن مسعود چھُ بیمار بیٚیہِ چھُنہٕ خواب وٕچھمُت یِتھ پٲٹھۍ حضرت عثمان درٛاو أمِس مِزاج پُرسِش کرنہٕ خٲطرٕ أمۍ ییٚلہِ بوٗز عبداللہ بن مسعود چھُ بیمار مدیٖنَے طیبس اندر یہِ درٛاو أمِس مِزاج پُرسِش کرنہٕ خٲطرٕ
Кабригоз гаре, Домнес Абдулла, кядали или кяхваде, камюк чуй такли, Домнес паннен гонехан хунда за эмирул мумини. Йо Джалилул Кадр Сахаби дапар, мяхавшу паннен гонехан хун такли. Бей камюк такли фасит. Хадрит Усман, ради Аллаху Таала Анху Лагусванни, Ай Абдулла Ибни Масуд, куни чизыч мачай зарурат. Ибни Масуд ванен, Амирул Мумининас, Еми чизыч без зарурат сачаны ценишке. Донес камень чай зарурат, донес меч зарурат, Рабула Аламину Синди Рахматайч. Мя чи зарурат? Магар Раббул Аламин синди рахматач. Ишан ценеш мужуд ке. Амирул Муминин. Хадрат Усман ради Аллаху Таала Анху Лагусванни. Доктор Анаб Сиди Назар. Ибн Масуд Анвонус. Доктор Ниповус Бемар. Сукул доктор Суази Хервайтамис. Яне шапа каханан, андер вайкя, вапача, пеше е дыния. Малане Анвар Альмуни, ахри калам тасу. Ами таклифу пат руйд не тим тек. Ванья, яси тай пад яр дос, дымлях шапа каханане, андер вайкя, вапача, пеше е дыния. Барахмат пан шехлаем, панун миннат сетатаем. Ели сукалем мехрбани, ели тасыз миннат асем. Вафадарас, мададгарас, бычустас, интизарес ман. Вафадарас, мададгарас, бычустас, интизарес ман. И гестаун ядишу молана Анварсун ахри калам. Ихмансун вормут, патимкат, Анварни бузев, кунисгон, мунтазир розев. Патимкат, Анварни бузев, кунисгон, мунтазир розев. Доруда, Барнаби сузев, бычустас, интизарес ман. Дыньямазы нерен, нерен, доруды жами. Карен Баяр, Патимкат, Анварни Бузев, Кунискон, Мунтазир Рузев, Доруда, Барнаби Сузев, Бычустас, Интизарес Мал. Варен Воль, Варен Йойос, Охри Калам, Инна Лиллахи, Инна Илайхи Раджу. Дулабини Масуда Сванен, Амирул Муминин, доктор Булавухон, Дублес Цукус доктор Булайхен, Бучус доктор Нипомуд Бемар. Ампат, Хадрат Усман Осамсун Вазиф Рукомут Камтай Ваджеки, Лугусванни, Вазиф Карухоя Джари. Чон вазиф, чон танкай узбан, сукарухоя джари. Абдулла бин Масуд логус, мячуну тами вазиф и зарурат ке. Цель зонат мунасиб там салсу банд карул, мячуну тами вазиф и зарурат ке. Усмани гани ради Аллаху Таала Анху Лагусванни. Агар ця зарурат чайна, магар бузум цушу кори мол, ця лаги корин бакар. Маша Аллах. И корин хз парешани уммата сандар хамеша. Гор инсани ята сандар. Пур инсани ята сандар цу корин хз парешани осмас. Аллах Таала керин тим парешани ду. Кори малин керин чар сани. Кори малин керин чар сани. Корин керин абад, шадаб, сарсабыл. Гобрин ти тайин бакэру апиет. Магар корин ти керин чар сани. Хазрат Усманин вон эмис хэц, а чуйну зарурат. Магар кори чай. Бакарай и вазиф жари, тиман лаги бакар пеншен. Доблес нахаз. Мячи тиман вон мут, сурай вак хыча жау каран тилават. Из пас. Чани вазиф ход чуме тиман бор вазиф дютмут. Сидием нагду джинса сандер. Мячу паннен корен вон мут. Мячу бузмут хазрати Расули Каримас. Саллаллаху алейхи ва салам.
سوره واقعہ اہمیت لہذا تو یہ جو امیش ہمیش کرن تلاوت غربت کی وجہ پھاک لگ ونزا یہ دنیا مز نیرن نیرن عبداللہ بن مسعود ونن جواب بلکہ وہ نسیتی جواب ان تخشى علیہن الفقرا اے امیر المومنین چشا میانن کورن متعلق گمان یمن ما لگی پھاک یمن ما لگی پھاک وان امرتهن بقرعۃ الواقعہ ییل زن مے تمن حکم چھ کورمت ہمیشہ جو پرن سورہ واقعہ سن دیتر ہجری اس اندر سب دیو ام سن انتقال مدینہ طیبہ کس مزار بقیا اس اندر جنت البقیا اس اندر چھ دفن حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ کیا جی موت شر کوش تراون وول کم کم جلیل القدر حضرت شیخ نور دین رحمت اللہ علیہ فرمو الموت یاتی بوزت نظرائی الموت یاتی بوزت نظرائی والقبر صندوق العمل شوی گوا اس حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم الموت یاتی بغتتن موت باجی اچانک یوان والقبر صندوق العمل قبر قبر چھ پرت کانسی انسان سن خاطر عملن ہن صندوق تی لگیس بکار یہ تو تائی کرمتاشن والقبر صندوق العمل شی گوا گل گئے گل گئیم برتائی گل گئیم بر یت یاوین تھرے ام ساتھ کیا او ذہن سندر حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ اللہ تعالیٰ سنی پھلنچ کانسا امید حق اس پانون امیسو وزیف مگر پاس اسس کلامی رسول اس ییت عثمانی گنیز دیتن جواب نا میں چھو پنن کورین کورمت حکم سورہ واقعہ پرنک بچس مسلمان بائن یہ گزارش کرن خاص کر یم تنگ دستی ہن شکایت بیز اوقات کرن یہ چھت پچسان گسن گوڑ درود ابراہیم پارن پات سورہ واقعہ تلاوت کرن ہمیش بناون یہ معمول اللہ تعالیٰ کھول روزگار ایک درواز تیہدی خاطر انشاءاللہ اسی ساری ہید خاطر دکھول رب فرماون شیخ نور دین رحمت اللہ علیہ گل گئیم بریت یاوین تھرے گل کھوتم ترکریت زونم نزا یعنی ترکری اندر ان تولک ایور چیز گناہ ثواب شیخ فرماون یمن اندر شم ہریر گسن غلط تہ آسم گسن ہیکم غلط تہ گسن کانہ کام آسم رز تہ کھسن مگر دونوئی چیز یم دونوئی چیز یم ترکری اندر تولنس لائق بل گئیم پانس وقت بل گئیم پانس وقت نفسن بامبرے یعنی نفسچ پریشانی مز رودس تیوت پانچن وقتن کرم نہ یس رچ حالانکہ اتھ منز ذرائع حضرت شیخ نور الدین رحمت اللہ علیہ کیا نماز ترمز یہ چانہ میانہ خاطر سبق ہت حض نمازی نہ پڑھنے گوڑ گراک آمت یہ رٹوہن گوڑ یتن گوڑ پھلن کمتن گسو نماز یہ پت پڑھنے جائز کن سات ہیکہ کن مجبوری ہند وقت پیشن دیگر اکوٹے ست کن سات ہیکہ کن مجبوری ہند وقت شام کھپتن اکوٹے ست مگر معمول یہ بناون ہت حض دکانس پہ چھس آور آسان ہت حض دفترس من چھس بہ آور آسان دفتر سی من سب جائے نماز دکان سی پہ تب جائے نماز ٹھیک مشید ووتک نا مگر کوشش کر پنس وقت پہ نماز پارن مے اس رات شام نس چیر کرنا اک دوست دل پہ فون ہت حض کا انسان ہیکیا کھفتن نماز پریت تہجد بروٹ یعنی آج سے تہجد کم از کم پانچ بجے بلکہ ساڑھے ژور بجے پہ کان زن پہ ژور بجے کھفتن نماز ہیکہ پڑھ جائز چھس کیا شام نس یہ کن جائے دور کن کام چھ کن دنیائی کام چھ جائز کام چھ کھفتن آس نہ پرن پتہ اگر یہ امہ سات تہجد بروٹ پر جائز چھس مگر معمول بناو نہ یہ کی
ہے پر دوی مے بو ورگاسین بو مسجد مزی گسن جماعتی پڑھن بو باسی پڑھن صبحن جائز شوس کل سات ہے کی گچت مگر عادت ہے کی نہیں بن ایت کی پر دو کی کیا جماعت گئی جماعت مسجد گئی مسجد وقت گو وقت ہا کوپتن نمائش چیر تا یو چیر پرو تیو ثواب ان پھر دی تور اگر آسی کوسی دا گو جما سن ٹائم اس مسجد مزا آسی سو گو بہتر تا افضل کل سات گوس وے یا کا کام چھس تیس اس چیر واتن گھر کوپتن پتہ تی اگر یہ وتی پتہ تہجد برونٹ گڑ پری کوپتن پتہ پری تہجد پوتس پری وتر اتھے کو جائز وینیت حضرت شیخ اسلامن اسہ دپن بل گیم پانچ وقت نفسن بامبرے تول چھم پیاران کروات کروات کیا دپن رش کرم نو وقتس پانچن وقتن کرم نو رش نماز کی تول چھم پیاران گو ترکر چھم میزان تیار کروات کیا یہ کروات یور امس لاگو کنڈ امس لاگو ترکر ثواب کتیا چھس بیئی گناہ کتیا چھس ازا جا اجلہم یلی آشکارے نروزن کھم نروزن کھم گنی نروزن کھرگا حضرت شیخ کرن بیانی ریس قرآن مجید کا آئی چھو بروٹ کن ازا جا اجلہم لا یستاخرون ساتم ولا یستقدمون یم سات صحیح وات وقت ات نس بدل کہیں بیاگ دن ولا آز پڑھو چیری پہن نماز سے کیا پتا چھ توتان روز خاص زند ازا جا اجلہم لا یستاخرون ساتم ولا یستقدمون اوے چھ بہتر پنس وقتس پہ نماز پڑھن ہاں یم سات حس مجبوری گئیس تم سات دیت اجازت شریعتن حدیث مبارکو سی چھ تمیش دلیل بہرحال بہت عرض کرن سورہ واقع کی ابتدائی آیات کری آئی بے تلاوت ازا وقت الواقع یلی واقع سدو یہ ضرور واقع سبدن وول لیس لی وقت ہا کاذبا یمکس بپا سبدن سندر یمکس برپا سبدن سندر یا بپا سبدن سندر کان شک چن یعنی شکی گسن روزن قیامت یا کنن ایت صداشت وری ووت بوزن قیامتی اک اک نشانی چھ برابر سبدن قیامت کی واقع سبدن یم بیان فرمائی حضرت رسول رحمتن صلی اللہ علیہ وآلہ وسلمان اکس حدیث مبارکس فرمو ان حذیفہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون فرمو رسول رحمتن سسون لا تقوم ساعة قیامت سب دن توتائیں برپا حتا یکون اسعد الناس بدنیا یتتائیں کمینن ہند زشر یی دنیا سندر اکثر جائن آسی کمینن ہند زشر نا اہل انسان آسن اقتدارن پیٹ اگر نظر ترائیو تو تراؤٹ ورن اکثر جائن چھ اکثر حکمران عوام الناس بیزار کیا جی چھن سبدن تم چیز برابر بکی جی ون یہ گئن سیاست اگر اس آز کشیر ہندی بجلی ہند حال وچھو سی آئی ڈی صاحب لکھم کا یہ گئی سیاست لکھن اگر بجلی ہند حال وچھو اس یہ تھی گام شہر کیا چھ وان چھ باسن یہ اس کرتا ہے بجلی آسن چھل کے یہ اس آسن یہ حکمرانوں کی ذمہ داری فیس وصول کرتے ہیں میٹر لگے ہیں یا فلیٹ ریٹ لیتے ہیں وہ اپنے حساب سے لیکن عوام الناس کو وہ مراد نہیں دیتے ہیں جن کا عوام حق رکھتے ہیں یہ مگر یہ حدیث چھ کہاوت پہ لاگو یہ قیامت چھ نشانی بیان کرمت رسول اللہ تم ہسا گسن یعنی اقتدارس اندر اقتدار آ تمن لوکن اتم عوامس ست آسن انصاف کرن کی مگر یاد تھین لیس لوقتہا کاذبا ضرور تھین یاد
قرآن مجید کی آیات کلام اللہ قیامت سب دی برپا انکس برپا سب دنس اندر سن کہوئی شک شبا اور پرت کن شپنی حساب دیون اگر کان بیلی چور کری تتچ حساب دیون می دیجو یتی ون ناراض گجی ہم نہ ہا اب غلط استعمال کری تتچ جواب دیون بجلی ہند غلط استعمال کرو تتچ جواب دیون مگر حکمرانن ہم ذمہ داری چھ تمن تس تیم نباونی شڈولے شن کو حساب شن کو یہ چھ گام شہر پرت جای حال لیس لی وقتہ کاذبا ابو داؤد سندر بیا حدیث مبارک فرماون حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم عن ابی موسی رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتی ہذه امه مرحومه میون یہ امت یعنی ابو بکر صدیق اس پٹھ از تائیں تو از کی پٹھ قیامت تائیں یہ سوری امت اندر شامل ات زہ حصہ وارہ لٹ تھی سمجھمی تو بیس سمجھاو اکہ لٹ اک گو امت دعوت یعنی یم تی انسان یمن باڈی سٹرکچر انسانیت یم ساری امت رسول کریم سس کیازی یمو لب زمانے نبوت بیاکھ گو امت اجابہ یمو ایمان تہندس رسالتس یم گئی ساری اہل اسلام تمام کلمہ پرن وول امت زہ قسم امت دعوہ یم تی انسان آس پتہ تمو مونا یا نہ مونکھا امت اجابہ یمو مول یمو ایمان خاتم نبی حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرموک میون امت میون یہ امت کامیاب امت عذاب ہا فی دنیا امی امت خاطر آسن دنیا ہس اندر پریشانی قیامت اخ نشانی یت یمی امت خاطر دنیا ہس اندر پریشانی ربا سانی پریشانی کر دو ربا اس متراو حد کھوت زیادہ پریشانی سانی مصیبت کر دو سانن بیمارن کر شفا ربا سانن بچن کر ہدایت نوزائید بچن متعلق منش کے اطلاع ربا تم بناوک سعادت مند بچ تم بناوک کامیاب بچ تم بناوک پنس مالس ماجی ہند خاطر اچن ہند شہجار بچ تم روزن کامیاب یت دنیا ہس اندر اک سند طرف اس آمت عقیقہ اندر بی سند طرف تمت نظران مسجد اللہ تعالیٰ تین تم بغیر تم آمو نور سوز تم سارے نوزائید بچن بنائن اللہ تعالیٰ کامیاب تو کامران بچ یت دنیا اندر تی آخرت خاطر تی بنن تم پنس مالس ماجہ ہند خاطر شہجار فرموک میانس یت امتس آسلو یت دنیا اندر واریا مصیبت فتن مے باسان قاشر پہ امی ترجم ونان امتس آسن مصیبت تو فتن ام پہ ترو تھی سارس دنیا نظر کس جائے سہ یت فتن فساد یت مصیبت خون ریزی آس القتل قتل غارت آس برو تم عرض کورمت مقتولس آس نہ پتہ بکاز گوس قتل قتلس آس نہ پتہ مے کیاز مور یہ قتل غارت رو آس دنیا اندر اور زان زو ام سات قیامت دہ تیزی سان تہ کن پکن اذا وقت الواقعہ لیس لوقتہا حافظۃ رافیہ ضرور سب دی قیامت بپا یم کس بپا سب دنس اندر کہاں شک چھن اور یاس سدو یم دوہ پرت کان پاست کرن وول بلند کرن وول دنیا کمزور انسان بلند متکبر انسان پاست اعمالن ہند انسان اعمالن ہندس بنیادس پیٹھ آس فوصل یت دنیا اندر کتیہ تھزرس پہ کمن بڑے سپر پاورن ہند زٹھ حکمران وزیر اعظم یا کوتا کمزور ترین انسان جواب سارنی در دربار حضرت اللہ جل جلال ہو جل شان ہو لیس لوقتہا کاذبا
Avei un Daud razan. După un yakinan aie ga wo din ki jab mahshar bapa hoga. Yakinan aie ga wo din ki jab mahshar bapa hoga. Wahan par na baap bete ka na beta baap ka hoga. Wahan par na baap bete ka na beta baap ka hoga. Na hamshera baradar ki na zauja hogi shauhar ke. Yeti kota chu barnen mohabbat asan ben boy sun mohabbat kota chu mann yivan ami pat balag gachit garwaani to khandar sun mohabbat kota shandar magar waqt ayin bol waha na hamshera baradar ki na zauja hogi shauhar ke wahan da shat ke mare bai se baaye juda hoga laisa liwa kati ha kaaj par Allah taala karan bayanat ayasan re muk shara chu wahan dehshat ke mare bai se bai juda hoga wo aisi rab ki ja hai ki darbar e ilahi mein wo aisi rab ki ja hai ki darbar e ilahi mein hazaron sar bulandon ka wahan par sar jhuka ho hoga bade bade namrud bade bade firaun bade bade haman ya bade bade musalman andar sulaiman alaihi salam zulkarnain hu insaan hazaron sar bulandon ka wahan par sar jhuka hoga daud raz alaihi rahm daban agar allah ne mahshar mein bakhshi mujhko goyai agar allah ne mahshar mein bakhshi mujhko goyai wahan meri zuban par nagmaye hamdo sana hoga wahan meri zuban par nagmaye hamdo sana hoga iza waqtil waqiya laisa li waqtiha ha kaziba qiyamah tak do bapa sabdan ho aur ye duniya shu mazarul akhira yati karau ti labau taiti mashara sangar mashar pat yani phosla gasi jannatuk tu jahannamu timan sarni amalan hun badlu yemi kormuta asi tami saasti tati rajun dunya maz nerne pat mani arz kar luk maqsad kam kam air condition banglan tu bagan andar behan wal tati asir na air condition bangl tehdi khatra ki ha illa agar timo mastikas agar timo mastikas suadat man hadis mubarakan andar amut qiyamat chan nishaniyan andar an ibni abbas radhiyallahu taala anhu hajjan nabiyyu hajjatul wada akran riwayat hazrat abdullah ibn abbas radiyallahu ta'ala anhu haj yelkor hajatul wida yelkor hazrat rasul kariman sallallahu alayhi wa alihi wa sallam farmawan am pat yel wapas ay mina pet arfat arfat pet yel wapas ay tawaf ifaza karne khatr ya yatay wanan chu tawaf ziyara karne khatr farmawan kab kis darwazas pet wot hazrat rasul kari sallallahu alaihi wa sallam tawaf karne pat yeli wapas arfat pet yivan shaitan ki godik do shaitanas kani lain pat am pat chasan bey karun tawaf to safa marwa farmawan yeli mau tashrifon kab kis darwazas tal wot ati kor kab kis darwaz kis kadi sthaf rasul kariman sallallahu ta'ala alaihi wa sallam summa ka kya manzar aashi kya manzar aashi kya manzar aashi tami dahani risalat yeli qiyamah cho hol na yevnish ba khabar karan wolos paane muhammad rasulullah
از کوتا بیای مے ہیو کم علم تہ بے عمل انسان قیامت نشانی تہ ورن تہی مین بزرگ تہ عزیز بوزن وای مگر ام ساتھ چھ پانے باول وول محمد رسول اللہ حج کرس ہائے احرام چھ گنڈت طواف کرک فرماون کعبہ کس دروازہ تل وای ات کرس کر تھف دستی مبارک حضرت رسول کریم انسسم فرمو سم مقال اتی فرمو یا ایہ الناس الا اخبركم باشراط الساعه اے لوکو کرو خبر قیامت چن نشانیان ہس یس قیامت ضرور بپا سبدن واجن یس قیامت دو ضرور ان ول کرو تمنش با فرماون صحابیہ اخوت فقام الیہ سلمان رضی اللہ تعالیٰ عنہ سید گراہ تہ کم ٲسۍ مٕتۍ کم خوش قسمت ٲسۍ مٕتۍ یہِ بوزن والٮ۪ن اندر امہِ ساتہٕ حٲضرن اندر دپان ییٚلہِ یہِ فرمووُکھ کرہوا با خبر حضرت سلمان ووٚتھ تھوٚد رضی اللہ تعالیٰ عنہ فقال اخبرنا فداک ابی و امی یا رسول اللہ لوگ یہ حض میون مول بوج بلائے اس کر حض باخبر قیامت چن نشانی نشیا رسول ان سر پر بوج ہل تو ترائی ہن اوڑ باون بولا چوس تھی یہ وہ تھو دبن لوگ یہ حض میون مول موج بلائے اس کر حض باخبر قیامت چن نشانی نش یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من اشراط ساعتی اضاءت الصلاۃ گۄڈنِچ نشانی چھو گۄڈنِچ نشانی چھو نماز آسن ضایع یِوان کرنہٕ نماز آسن ضایع یِوان کرنہٕ زمانہ اکھ گوٚو پرنٕے آسن نہٕ غیر وقت آسن یا آسن نہٕ تمہِ طریٖقہٕ پرن ییٚمہِ طریٖقہٕ ہیٚچھنٲے رسول رحمتس خوشو خزو آسہِ سجوٗد آسہِ نہٕ برابر سجدٕ آسہِ نہٕ برابر یَتھ حدیٖثَس اَندَر وَننہٕ آو کاوٕ دِگہٕ آسن دِوان رُکوٗع آسہِ نہٕ برابر پیٖٹھ کَمر آسہِ نہٕ سیوٚد رُکوٗوَس اَندَر رُکوٗوَس اَندَر ووٚتھ اَپٲری سجدَس اَندَر وۄتھُن یہِ تہِ گوٚو نٮ۪ماز ضایہِ کَرُن یہِ وۄنۍ قیامت چٮ۪ن نِشٲنِیَن اَندَر حضرت رسول کریٖمَس باقٕے چیٖزَن سۭتۍ آسن گٲنٛٹہٕ وادٕ راوراوان مگر نٮ۪مازِ ہُنٛد خوشوٗ تہٕ خوشوٗ آسہِ نہٕ تَمہِ حدیٖث مُطابِق یَتھ اَندَر وَننہٕ آیاو سَلوٗ کما راے تَمونی وسلی نٮ۪مازٕ پٔرِو تِتھَے پٲٹھۍ یِتھ پٲٹھۍ وٕچھوٕ یا بوٗزوٕ پَرَن حضرت رسول کریٖم صٲب واخرُ دعوانا ان الحمدللہ رب العالمین